Update، wait، مالتي contour اخذت بيجي. اني اضطريت انه اخذه. ليش اضطريت؟ لان بيه يدات سود. انا ما كنت حابة اليدات السود، بس it's okay. الاشياء بمكانهن. Finally صارت البردة. البارحة وقعت، بابا سواها، وقعت، همزة ما وقعت على راس احد. اتمنى ما توقع مرة ثانية. علب تخزين. جايبة غير لون بالغلط، بس هاي حتكون جوا الشرباية او بكنتور، حشوف. هذا ال set جبته ويا اختي، بس حبيت اشوف وياكم حتى يكون جوا الجنط. انا عندي اهم شي هاي القطعة انظم بيها ال tote bags، اهم شي حرفيا هذا الوجه مال المخدة اللي كلش متحمسة إله. غطوة نفس الألوان اللي أنا أحبها كلش. شبشب لي الغرفة، نضيف للفراش، وسلة تكرمون للزبالة، حاحطها برا الغرفة. البارحة جبت هاي هي علبة مال اعتقد يحطون بيها معكرونة، بس اني حسويها كفازة. تمام، هي عصا موسى 3، وهنا جاي احط له يا بالزرع مي، طاعوا جننوا ما شاء الله. الامور قاب قوسين او ادنى من الافلاس. انا بتكلم بامانه والله. استعمل بخويا وحطه يعني هيك. اول ما تدخلون الغرفة تلقون هذا معلق هنا، تذكروا هذا من مصر. مخدتي ال cute، اكثر شي حابته بالغرفة. table lamp، كتب وهيج، ومرايتي الحبيبة. وحطيت مثل السلة بيها كل المنتجات مالتي، هنا مالتي الكتب، وهذا ريموت مال هذا الضوء، ومالتي الزرعة الحبيبة، وهذا الشمع اللي أنا سويته، ما أعرف شنو هذا. فإي هاي ال decoration ال cute، أنا كلش مرتاحة عليه. والبردة قبالها الكرسي الجديد، وحطيت هاي العلبة اللي عندي، الكرسي الحبيب اللي متت يلا جبته. لونه كلش غريب، هو هيجي ازرق رصاصي على اخضر، ينطي اكثر من لون. ويا هاي السجادة جبتها، صراحة هذين كان عليهن عروض فجبتهن، يعني باع اللون من السجادة قريب على الكرسي. ماكو شي جديد بالميز مالتي. أهم شغلة هذا خشب، نفس لون هذا الخشب، نفس لون هذا الخشب، يعني تعبت على التنسيق رجاء وبس.